پنجگور، آل سندھ بلوچستان کوچز یونین کے صدر آغا شاہ حسین، جنرل سیکرٹری حاجی ظفر، حاجی پذیر احمد، سمیر احمد گچکی، محمد یاسین، عبدالوحید، عمران خالد، مہران مہر، غیر مقامی ٹرانسپورٹرز کی جانب سے پنجگور روڈ کو استعمال کرنے کے خلاف پریس کانفرنس کر رہے ہیں۔ آئیے سنتے ہیں اس سلسلے میں آغا شاہ حسین کیا کہہ رہے ہیں۔ مرچی ما شمارا لوٹارتا، تکلیف داتا، شہ پنجگور ءِ تمام ہرچی کہ مئے بس ٹرانسپورٹر اَں، شاہینی نیمگا۔ ظاہر ہے ہر وقت ما، ہر وقت مصیبت ءِ تہا باں، جنجال ءِ تہا باں، یا مسئلہ و جنجال باں، ما وتی فریادا شمئے حدا تاکہ شما مئے فریادا برزی نیمگا سر بکنے۔ چونکہ بلوچستان ءِ تہا، اے ملک ءِ تہا اے وقت ٹرانسپورٹ بدحالی ءِ شکار ہے اور ٹرانسپورٹر ءَ را، ٹرانسپورٹ ما ہمے سمجھیں کہ ملک ءِ پہیہ ءَ چلائینگ ءَ۔ آئی یک سامانے ادا با، آئی سامان اودا کاری، ہر وڑے ضرورت سہولت ٹرانسپورٹر داتا، بلے بدقسمتی ءَ ٹرانسپورٹر ءَ ہچ وڑے سہولت دئیگ بوگا نہ ایں۔ اور ما اے ملک ءِ تہا ٹیکس پیئراں، ٹیکس ہم دیگ ءَ ایں۔ چونکہ مرچی مئے ٹرانسپورٹراں کہ ادا ما پریس کانفرنس کرتا، مئے پریس کانفرنس ءِ خاصیں مقصد ہمیش انت کہ ہر بلوچستان ءِ تہا ہر ڈسٹرکٹ است، اودا سرکار، حکومت بلوچستان ءَ are T A, P T A, ہر کجا روٹ اودا تعین کرتگ کہ اے روٹ کراچی پنجگور روٹ ایں، کوئٹہ پنجگور روٹ ایں یا اے دگہ بلوچستان ءِ دگہ روٹ ایں۔ ہما روٹ ءَ کہ اودا پرمٹ استا یا ہما روٹ ءِ مردم ءَ اودا وتی گاڑی ءَ چلائیناں، وتی روزگار ءَ بکناں۔ تو ہمے سلسلہ پنجگور ہم یک روٹے بوتا، ادا پنجگور ءَ آ وقت ءَ کہ کچا علاقہ بوتا، ما کروڑاں روپی نہ بلکہ ارباں روپی نقصان کرتا، وتی جانی نقصان کرتا، ادا بس زرتا، مخلوق ءَ را کوشش کرتا وتی نیمگا کہ مارا وڑے سہولت بدیاں۔ اور تا حدے ما کامیاب بوتگاں۔ کجام پیم بوتا، ما علاقائی مردم، ظاہر ہے، ما شہ وتی علاقہ مردم الگ نے، علاقہ مردم شما الگ نے۔ تو مصیبت ءِ تہا ما آتگاں، مرچی کہ روڈ بنتا وشی بوتگاں۔ مختلف گاڑی آتگاں، مختلف مردم گاڑی آتگاں۔ اور انو تازہ صورت حال ایش ہے، ادا کوئٹہ کراچی روٹ ءِ ہرچ گاڑی ہے کہ پیشہ کراچی کوئٹہ روٹ ءَ چلتا اور آیا مختلف سامان آ روٹ ءَ برتا۔ ظاہر ہے پہ پاسنجر ءَ نہ بوتگا، پہ سامان ءَ بوتگا۔ کوئٹہ کراچی روٹ انچو گند کنگ بوتا کہ اودا تو ہر کس ءَ را جست کن، گوشی اے روٹ خبر نہ، اے چی سامان با، آ چی سامان، چونکہ ما ٹرانسپورٹر ما کسی بچینا نہ کناں۔ بلے ہمے نوں کوئٹہ کراچی والے گاڑی ہمے پنجگور ءَ آتگا۔ پنجگور ءَ مئے ہما روٹ ءَ خراب کنگ ءِ خاطر ءَ، پنجگور ءِ لائن اینڈ آرڈر ءَ خراب کنگ ءِ خاطر ءَ، اور پنجگور ءِ ہمے سامان ءَ کہ ما پیش ءَ چہ ہمے پاسنجر ءَ تو سرکاری ریٹ پاسنجر بجا 3، 3.5، 4000 بی، اما بسکٹے، کیکے، پپکے، گونڈے گونڈے آئٹم وتی گاڑی ءَ برن کہ ما پاسنجر ہم کرایہ کم بہ بی، مئے ہم سہولت بی، ما اے گاڑی ءَ کہ 4.5، 5، 6 کروڑ روپیہ زرتگا، ما اے 15 لکھ روپی ما قسط دیگا، مارا معلوم ہے کہ ما چہ پیم گاڑی چلائینگا۔ سوشل میڈیا تا مخلوق مارا ہزار الزام جنگا، بلے ما ہمے مردماں گوشاں، مئے گاڑی بزورن چلائینا، ما اینا گوشاں کہ گاڑی چلائینگ و قسط دیگ چون ہے۔ ما چونکہ کرایہ کم کرتا، ما 1500 ہم برگا، 2000 ہم برگا، 2500 برگا، انتہائی کم کرایہ کہ اودا ما کم باز کم قدرے سامان جناں کہ ہمے سامان میں ڈیزل زر درے، ما اودا وتی پاسنجر سہولت۔ تو ہمے سلسلہ اے کوئٹہ کراچی والا ہرچی کہ مئے ٹرانسپورٹر آتگا، اے مئے روٹا را انتہائی ایشاں غلط بدنام کنگا۔ ما پیشا کوسٹ گارڈ ءَ شتگاں، کسٹم ءَ، رینجرز ءَ، کہاں کہاں سے آ رہے ہیں بھائی، پنجگور سے آ رہے ہیں، کہتے جاؤ بھائی، پنجگور والے سیدھے بند ہیں۔ نوں کہ گاڑی آ رہے گا، یہ مختلف سے کہاں سے آ رہے ہیں، پنجگور سے سائیڈ کرو۔ بھئی آپ لوگ یہ گاڑی کہاں سے آئے؟ یہ تو سارے پتہ نہیں کیا لاتے ہیں، کیا لاتے ہیں، کیا لاتے ہیں۔ آپ نے یہ گاڑی کہاں سے؟ پنجگور کب کا پنجگور؟ گوشگ ءِ مراد ایش مئے روٹا را ایشاں بدنام کرتا۔ ما اشی پریس کانفرنس ءِ توسطا وتی ڈپٹی کمشنر پنجگور، کمشنر مکران، are T A, P T A, حکومت بلوچستان ءَ چہ اپیل کناں کہ اے گاڑی کہ کوئٹہ کراچی روٹ ایشاں یلہ داتا، پنجگور ءَ اتکگ، ایشانی سرا فوراً پابندی بجن، ایشاں بند بکن۔ وگرنہ باندا مئے وفد ڈپٹی کمشنر ءَ درو، ڈی پی او ءَ درو، پدا ما ریاں 14 چوک ءَ روڈا ما نہ بنداں، نہ ما پہیہ جام ہڑتال ءِ اعلان کنگا، نہ روڈے بندگا۔ ما وتی حقوقانی خاطر یک احتجاجے، آ احتجاج ما روڈ ءِ سیڈا ٹینٹے جناں، ہرچی کہ ڈنی گاڑی ہم بغیر روٹ پرمٹ گاڑی ءَ، ڈنی گاڑی ءَ ادا آئیگا یا مئے روٹ ءَ خراب کنگا، ما آ گاڑیاں وتی ٹرانسپورٹ ءِ حوالہ داراں، ارا واپس کناں کہ بھئی مئے روٹ نہ، مئے روٹ ءَ مئے تو واپس برو۔ پرچا ما ساری ءَ تباہ بوتگاں، مئے پوزیشن ہمیش انت، ما انو ہر گاڑی ءَ دست ءَ جناں، گوشی بجا 3 کروڑ ایڈوانس بدے، 15 لکھ روپی قسط بدے۔ ما کوشش کناں وتی مخلوق ءَ را سہولت بدے۔ مئے روٹ ءَ کہ تباہ کن، ما مخلوق ءَ را چے سہولت دیاں؟ مئے باز گاڑی چہ غلطی ءَ اگر 1000، 1500 لیٹر ڈیزل جنگ کے وجہ منی خرچہ دار، سوشل میڈیا ما بدنام، دگہ جاگہ ما بند۔ اے گاڑی آتگا پتہ نہیں چے چے شدہ براں اور اودا مخلوق میں خاموش ہیں۔ لہذا ایک برے پدا ما چہ سرکار ءَ، حکومت وقت ءَ اے مطالبہ کناں اور وتی ہما ٹرانسپورٹراں کہ ادا چلگا آیاں، گمایا ما اپیل کناں، خدا را مئے روٹا را برباد مکناں، مئے روٹا تباہ مکناں۔ آ وتی روٹا برے، مئے روٹا۔ اور ما آئینی بسانا، ما آئینی سیٹانا پیغام دیگ لوٹاں، آئینی جندانا پیغام دیگ لوٹاں کہ ما کجام بسارا داشت اور لوڈیں بسے بو، ما ہمودا خالی کناں، لوڈ نہ بو، مارا واپس کناں۔ شما کس ٹرانسپورٹ برادری ناراض مبی، پرچا مارا کراچی، پنجگور، کوئٹہ مارا کس چلگا نیلی، پنجگور گوادر مارا کس چلگا نیلی، پنجگور خضدار چلگا نیلی، اور کراچی پنجگور یکے روٹے ہر کس کے۔ شما منتوار۔